Kekê Hozot, noko mesela çi dawetê me berê de hebîn, edetin dawetê me berê de hebîn noko tune ne. Yekî kûr çû metamê, yekî xwarinê bixwaze, yekî çû bixwaze. Keske sora min e, çeleng û şêrîn e, eşqa dilê min e, navê te Efrîn e. Hora em derketin em hatine teqteqlî bi der teqteqlê ne me ci xeyran ji bara me got em derke derkevin cîkî bixeyrin bara هرو خالي من مرة خالي من مرحبا شطارة. اهلا وسهلا ميت سلامة. الله يسلمك شو حال؟ والله الحمد لله وطني وساس شعب وساس سري اهلا وسهلا ميت سلامة. تكوني خو ناس كلمة تكيا تشكو دي اج منطقة عفرين من قنديمة نوفي قنديمة كوتونو. كوتونو. ايوه. نوفي من شعبانة. شعبان خالي قندي كوتونو. بوند كده ابو محمد تغتغلي معروفة. ابو محمد خلاص تغتغلي ده سمونا ابو محمد. سرسري متجي وقندي وكوتونو جي قل سرسري من. اهلا وسهلا. خالي هرو ام دو كاتنا ام دغوزن تشكي برسكن. مثلا داوتت ما كافن دو چه عدد هبين نقطنا انا؟ عدد داوتت ما كافن بري حنا هبي. حنا حطو نكو هيا. حطو نكو هي. غير حنا. چه ايه هبين نقطنا انا. اه كاش اره كاش هبين. كاش تنا كاش. ايوه خوند دوتن اما پرت دبرن سر بیدارو. پرت ما دبرن سر بیدارو دود خستن مرو. ما نیوان داته هر مالی که مثلا دو زي گندوی رو سر بادوی زي گندو و گندو هر گندو باشقه. اره اره هاو تشتو. ما بنیوانه قرار مگو کاش کاش کاوج یک جوی اوه کاش کشه غیری کاش چه هبی؟ غیری کاش که روی ده چاقی بیکو زوه که دندری زوه کتنو. اره دوت دوچین سر خانه پره چه دکن سر نگل پره هیر چه دکن سر بو اي بو في صندوق وك اوقاتيك او جرك تجد كان دو بيت نه ليوب وكي دراشون. نو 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 دراشون. نه وكي دراشون. شاكر مثلا شاكر پره دربين اي بو في زواجي الجير بسكريو جور هوش غتنا بي جور كيك چ چکر سر نبيلي بي يعني مثلا چول چه دکن سر يعني تشتي چول چول پیس یا دگامور در چه دیگه سر بوفکی زیبا سر بوفکی زیبا آره سر بوفکی زیبا والله من زمان سر مو در بس نبی همجی همجی هبی آره وکی نه واو نوبین راسته خالی تشتک دن که مثلا ببین یکی کور کت مطعمه یکی خورنه بغازه یکی چوب بغازه که خورنه بغازه کور کت مطعمه یکی خورنه بغازه آره خورن بازی دوی خوبه بی زمانی خوبه بی اف دوی خوبه بره زمانی خوبه بی اما اگه بس خالی کنه کند من مثلا اشارات درا یعنی تاسه اگه دوی خوبه انا ترکیزه تمکنه ماشي صعدت اغش قال من سر سری بخیر تجي ملاتي كوتورا قل سر سری بخیر ساعت آقا شو و جوگی آقا سر سری سر چاوی ماتره. كاكا مرحبا شطارو. مرحبا شطارو جي كاكا. شو حال؟ شكر شخديرو. على راسي والله. تلفي منطقي رونشتي؟ اري. تقطق لي تا شين تابا تقطق لي ياك. ياك اري. هرا هرا ما قام بناني فوني بدا في منطقي. ما قام مرة ساكن ملاتي ما بدرجة هنا بوند كان هناك بداري. اهلا وسهلا وبخير الله يسلمك. ام هوتنا ام وقت ام تشكي جي برسكن. برم. مثلا چه عدد دعوتت ما بارد هابي نوكوت يتنانا؟ يعني ايه باري وايه نوكو؟ عادة هنا مثلا دبارد هابي نوكو نامونا تنانا. تمام نوكو ايه تشتكي يا دوغزم اولدم نوكو باري مثلا باري بحفت رو. اها. داو تدخل ذكرن. تسال كسر بيد شين ذكرن سر بيدارو دارو مثلا وكي گندو شيني حلب دچون وداره. مثلا في مورد قلت هافنو فلان گندي ميفانداري منن. ايوه لخود قرت. لخود قرت. تيسا كي داف وزرنا داف وزرنا تيكا بيشي ونو هارا ونو وينا ورا جامكو. ويش هذي جام جندبن حطوا رويدن سبي ديسو دافي بقرة. ايوه ديسو دافي بقرة الجيو بقرة وميفونو جو كومكي حطوا دقين حطوا دقين ساد بيدارهم. نيفون هوا نيفون هوا يك جي ايدن ايد دي ايد دي خورن هابو مثلا نقوم مولي زيفا خورن هابو. اره ج ميفونو دين فرد قلت انتشت. تشت؟ نه تشت. كشك كشت كشك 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 لا خورم دك تشت مشقة كشك مشقة كشك كشك دغري راست. انا انا دبالت هذا موي. اره او خورني او مثلا ميفون داري دوت در دكن سفري خو فيرد دخستن راست دغري. Em zêde te guran nakin. Orada zêde tê teşt û birûj oda ji me. Erê her dik yekin. Mesela tiştek din. Em bibin yek doxo yekî yekî kûr her tê kevê metam kê yekê xwarinê bixwaze yekê çû bixwaze. Yekî kûr. Yekê tê ket metam kê yekê xwarinê bixwaze yekê çû bixwaze. Yekî kûr têkeve metamê yekî xwarinê bixwaze. Ê bila sos nokeve lano kûr e. Ket yekî xwe bixwe birçî biya çû no kûr dikevine. Ê den dike noko ê lol den oke bes ê kûr den dike. Ne. Pêşê xwe no bîne bes den dike. Walla rast e doğru ye. Min got te şaş bikim tê bê tê bê işara te der nake terkîze te mekim bî. Na ê kûr noko ê kûr dibîne bes ê lol den noke ê zimanê xwe den noke. Konê den ke bê filan filan tiştî bide. Filan wîne filan wîne were. Bes çi were pêşê kende nizane. Ne. Ê lê no bîne. Me ji arası ke ser serî min xewet tişkî yap xwe me got. Ez bi xweş qitmê me. Qitmê. Erê. Ya la sala ser serî min xewet tişkî min qitmê. Ser serî min. Spas tarixayo. Ser serî min û ehla û sehlen û bi xêr û selamet hatin bi derê. مرحبا شطارة اهلا وسهلا شو حال؟ الحمد لله اشتا شو على راسي ولا سر سامي نبي بخير ازوت ازوت اجي ازوت تجي ازوت تجي على راسي والله شيل تحتي شيل تحتي؟ اه يا اهلا وسهلا تجي ولا تجي تحتي جي على راسي والله شيل تحتي نبي كنت شكو هتي تاغو شيل تحتي شو؟ نبي نبي معنى شو معنى شيل تحتي كنت شيل تحتي بشنو بوتي لو آه دبي انه تاع او يعني تعطي يعني ايه تاع واد بين واني يا خير بشيل ما زيني ما واد بين دبي قديش اللي تحت انه تعطي ايه تعطي تعطي بس إيه خوش خوش كابر شيل تحت شكو هت يعني كابر ياكي ازمش كربي زوتاج مارو قلت لي كابري وك كابري رطب رطب ايه كابري شل والله على المملكة تعطي شل هو المملكة تعطي شل اري والله تشكي كيا على راسي كاكا كاكي كاكي وزط نوكو مثلا چد داوتد ما برد هابين عادات داوتي ما برد هابين نوكو ترانا چه عادات داوتد ما برد هابين نوكو ترانا والله تعال المملكة تم تدار داوتد ما نوكم داوت نوكو جمع جمع چونه ایشتی یعنی برای لسوریا هم تم داوتو بینی که متن في ترکیه كيم بينا نو كيم بينا نو داوتو جمع گیو کی بیا مثلا برای یک طربه مثلا ام یک جی ام بین قشمر هبین قشمر ايوه قش مهرج وك مهرج كي خود چه دكرن در حوالات زيبا دارو اینا اد گندو وكي وكي مسرحيه ام بين مسرحيه لو وكي تش وكي چه دكرن دوريه نوكا هم نترنا یک هوا یک جه مثلا مداتا غير گند چه ولا تعلمي مليتنا تعلمي تلاتنا تمام تشتك دل اطار مثلا نوكو یکی کور لو یکی کور تيك هر مطعم كي كي خورنه بغوزه كي چو خورنه بغوزه یکی کور کات مطعم یکی خورنه بغوزه اه چو بغوزه چو والله یکی یکی کور کات مطعم كي خورنه بغوزه كي چو بغوزه يوزكي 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 نكون نكون ساي هوجي نكون نكون یکی چو بغوزه ره ای بغوزه ای بکو سعنك رز مده سعنك شوربه مده مثلا چه بغوزه بغوزه کنه دن که کوره کور نه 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 خرزه کوره کنه دن که کی بغوزه işte کی بغوزه نه نه مش هوش کرده برضه مش هوش کرده کی بغوزه کی مثلا کو سعنك فلان مده سعنك فلان مده اره ولا جرم جرم تصویر در نکرد جرم در نکرد نه بری کم لا بکین یعنی نه اره ولا نه بگه ساعتاش که که سر مخیو سپاس طرف ای والله كنت خوش والله اخي معروف بعد حاسب دار لا وكي جماعه نظام والله اها دار ترتقلي ابتي بدره بعد حاسب والله شانسی شباب جور هم هاتم بداره تم گوار ورن شانسی گندش هم هاتم گیشم بداره مگرفونه مقطی اوه گندم تره مرا با بس داره وانو داره داره نوکا شباب گی مارونم شباب بکشین جوکن همون شباب اونجا که داره برگم خب همجام تا دست بکن کرم كبير ورجع حنو ورجع وي كيما جميل بيمك كيما تشكو داره برگم والله نوحي موباتو موباتو جو گندی قنطره يا اهلا وسهلا ون ام برگو وانوس همه یک یک همه وان جواجی نوکا مثلا ام ببین عادت داوتت ما بردم نه چه هبی نوکتنا چه چه عادت داوتت ما برد هبی نوکو هروتنا. Wala berê xwende hebûn dihatin malê zêve rûdiniştin ke di rêya pêş de. Erê. Ev xwendin mesela ber digotin kê cem me bin rû sêr heta dawetê xwe dest pê bike. Wê şûn de dawetê xwe jî bikirana. Ê xwe nanî xwe jî bixwarana. Paşê jî wê şûn de biçûn daweta xwe bikirana. Kî xwende? Çün mesela werî zêve kî hebî her kes hinek dibirin cem xwe. Her kes hinek dibirin cem xwe. Bonê min ev. Loka heva nemoyî. Loka sto nemoyî. Heva nemoyî. Her kes darê dawetê xwe tenê xwe. Tamam. Ama jam şab bro dura şab jî girene. Cam û ji kerem ke xwe bas kete. منطقة جدرسي گوندی مسکی. Ji gundî miske. گوندی مسکی. Wana miske Meriye wana Abdî miske wana. Ji gundî wana. جیران مریم نه. Ya Allah selam. Te dibe çi me te 20 me got mesela çi fikra cam te dawet me berde hebîn gotine. داوت بر işte خوش قوپه بی. Xoş qape bî. داوت بر نوکی نو کنه بر بر تروسی بی رم بی. Xoş bî ne. خوش بی بری دی. نکو باش غیر. نکو غیر yani پر غیر. فرق نکو بری پر غیر. Rast. Tu cam te çi heye mesela poş qapı wek wî got poş qapı wî jî got mesela te got çi te bî? Xwende xwe da. Xwende mesela ser xwende nako xwende namane her kes çê û her malê xwe ser istiftiler malê xwe ne. داودي بله طبعا Belki xwe naskana tişkiye. مرحبا جوار بريجو سركتن بيجي قناة وارم از محمد جو فروزي من برد من حمدي الشيخ مرة حمود الشيخ. اجو فروزي مرة اهلا وسهلا. سركتن بيجي قناة وارم واشتا داودي بره خوش من ما يكينو كوبي بره قشمر بي داره بي بيا قشمر ايوه قشمر قشمر تو چه سرگنده زونه؟ قشمر چه ولا ما بي بس يعني زونه بس بشي ما بوفي ما مروا گوتن امروز چه سرگنده بي ما گوت قشمر مثلا گنج خونه کی قشمر خود کر چون قشمر چه معنی شده قشمره؟ معنی که يعني نزل işte بس مارج مارج یکی ایو مارج او خوي بس بير ما يعني دبن قشمر قشمر شو انا انا مروا نقطنا انا نقطنا ويش نقطنا يا ابو اكيد جام شابو چه جام هيا وقت بيرن وجه ابو كان والله امشي يعني في بين شغلات امشي عندي مسكينه امشي عندي وش مسكينه؟ جنب جنب اهلا وسهلا من بركة چی اول؟ مريم شبهه ولا هوا جونا نعم مريم يا لا چه مثلا جام وهابي مثلا نكون هموي ولا تشتي بين نكون نواك نواك نكو يعني نكو خير نكو بر كان مثلا عطيه نواك برنا قد قدش قدش بالعكس فيها مثلا بروکی با چهره قشمر کر و چهره پوش قاپی و چهره خوندیو کرد. تش کتاب بکن. برگی مثلا دبین ولا شيري ديكي عمنا مثلا خيس كي بخود دار بكن. هوا عجرش بار در کتی نه لا عجر در کتی. مثلا كان شي كم خاي 2 مليون كيزم 10 مليون هاي شي كي. ابو شيري ديكي. بله ترى نكو ها تا اخو بالعكس ما قلت ما قلت تشتي باري هابي نكو ترى ايتا ايتا تربي ايه نكو ها باري تربي. خالتي بالعكس ما اقول تشتي باري نونا اي اي عجر امي بوشا بكر اي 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 كابل اشتا عطني من اشتا انا شي شي ديكي دار بش كي مثلا سرچنتاجي هابي يا بیا خو خو بان من کو پرم نبردم مثلا بش كي يا چی فلان چی خو پرتش تای سبب چی مثلا داوت خارو دبي جهازي جهازي باري هابي نكو ترى لا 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 مثلا حولين سنجي وكا نكو ورا كوم كدو رابي ورا ورا یکی بوي ورا دوس ابا ابا گیور شو او كي بكم مثلا نكو یکی كور ما ما برس ناكل ايوه تسوى جمر ليش ترابي خوش ترابي يا اخي خوش نبي شو گیور ام دبين یکی كور شو مطعمي یکی خورنه بغوزه که چو بغوزه انا بكون بين مثلا امريكي برعاري يا مرة فقاية شيء خيرا مثلا كويا مثلا دستو بگیریم ايه بس ايه خورنه بغوزه ارتو خورنه مجبور اشاره اشارات زکی خو که الناس برچی ايه اشارات زکی خو که برچی زمانی فايا قاين دنك مثلا يعني دلوقتي تشكيل خوازي مثلا تركيز دي زمان هيك ولا كورة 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 خرزة لا تركيزي مش يتعبر تربية والله اشارات زكي خو كده مكنا ترى بيتش باش دعوة ترى بيتر بيتر شمتي شمتي ايه خوكي خلتكي ولا نه خلتكي وكيا اوان جاوب و فيولي خوكي خلتكي و لنا خلتكي و خوكي خلتكي ما لنا خلتكي و لا خلتكي ولا نه خلتكي تا دبي نه خلتكي خوكي خلتكي تا لنا خلتكي تا اه شو بيها خوكي ديكي منه ديكي تا ديكي تا ديكي تا بخويا لا ما قلنا خلتكي تا ديكي تا كيما غير ديكي تا ديكي تا يا احمد وين شفتنا ولا فرق بين في ما ادري وتركيز تركيز شو تركيز شو تركيز هو ابي ما كبي ولا بصراحه. Are. على راسي شاو سرسري مخايا ساعتها خوش على راسي خيا صاب خدش على راسي بين برا عمل بداري بين عمل طق لي بين ولا كل داري شاين تفهم طق لي نه عمل شاو بداري نه ما خص وارك دام برو بداري كابن خوش منطقة خوش خوش كاجي بقول مش مال نه دعزة خورتين بداري نه اره والله ساعتها خوش شباب خوش مثلا دورها اه برو كي كنت خوش هاي بير ماكن لايك عجب بير بير ماكن وفيديو ما عجبهم حتى في داري وسير كر وفيديو ما عجبهم بير ماكن لايك لخن تعليق خوش خوش ساعتها خوش و دام وقت بين حرجوران بين كان و افينج دريوا قط وقت كم نبي هر شادو بختوار من. خوش. هنو بجي خيرو بجي بشيلو. حيا سبير وشتدر دليم داغا صر لسنة حيا سبير وشتدر يا ريش خبيرة دورة لمني صبر وهدا يا ريش خبيرة دورة لمني صبر وهدا لمني صبر.